السلام علیکم گائز، ما روگیا مرچی خیابان لیاریا۔ لیاریا چی من گرے وتی سے چپل، اور شمارا پتہ ہے کہ غریب شاہ چپل باز زیادہ شرا، اور عموماً تقریباً مردم غریب شاہ روتی چپل وغیرہ گری۔ ظاہر ہے، ہر کا غریب شاہ رو کجا رو۔ اما مطلب مرچاں آج کل ہائپر اسٹار، لکی مال، فلاں مال، فلاں مال، فلاں مال۔ وتی انساناں تی چیز میز بے حال کتگا، ہمیں وجہ چی ما گو۔ تو ہمو چو من گرے۔ بی گندے میرا۔ کجا تر گتا ما اتنا دیر نشتگا وا۔ انی تو ٹک ٹاک پیش دارا، نی پیش بھی دارا۔ نی کمو بیا، مرچی بیا۔ منا لگی مرچی تو موبائل زخمی کنگی ہے۔ من موبائل زخمی، مرچی بیا۔ بلے غریب شاہ منی گنا اریا۔ غریب شاہ کائے بلے موبائل تو نہیں آیا۔ گڑا ادا منی فین ملی گڑا اچ ما گو۔ چی؟ منی فین پوٹو موٹو کشا، او بھی کشا گو۔ او کش ما، منی وہ فین نہیں تئی گا۔ گڑا مشو نی ماتے۔ ماتے گڑا بلی ماتے۔ یک فوٹو بلی کچک تئی گنا کشا، کہ منی گنا کشا۔ ہاں، کچک مکنا مکشنتے۔ ہمیں یکی بلی تئی گنا کشا۔ مہربانی۔ گڑا منی فین ترے ملے، گڑا تو منی فین ہم تے متی دیما بنے نہ فائدہ ہی ونی۔ گاڑی چیر نہیں آیا۔ تو گاڑی اچ وہ ایر کائے دی اما۔ اما بری روے۔ بری اما۔ ہیلو گائز، ما پیدا کے غریب شیا اور سو مرچی سجینانی گنا اچھا خاصا۔ غریب شیا والے دکان گنا تو چمپلن قیمت کم کنان کا۔ اما بلے تی پرائز بدنتے مسئلہ ہی نہیں۔ من گوشا کہ من ڈسکاؤنٹ بدا۔ بلے 2000 من سے زیادہ بھی زیری۔ وہ تو پیسرا چی حال دے گئے چی، اگر تئی بسودا پولے کالم پچ کنا۔ ہو سکتا ہے۔ ہو سکتا ہے۔ ہیلو گائز، ما پیدا کیا غریب شاہ اور غریب شاہ دکان ہے، منی مات بھی گونے، اللہ واتے۔ ہر کسا شی مات گونے کس نہیں وت۔ اما کائے چیا نے۔ منی استا نے، منی مات استا کائے، تئی بلکہ فین بھی ہے، تی آواز فین بھی ہے۔ آہو، تو فیمس ہی ماتی ہے۔ اسی آہو۔ نہیں آئے گڑا؟ کم ماما بیا۔ برا نہیں نا ماما؟ کجا برا؟ غریب شاہ۔ غریب شاہ رہا، بلے موبائل تو پنی آیا۔ بلے اما کو سرکی مرکی بھیجا۔ ہاں؟ کو سرکی مرکی بھیجا۔ آؤ۔ بھائی شیرا بلوچی ماتی کو میک اپ بکا۔ بے سرکی من کس پجا نہیں آ رہی۔ اے نا نا اما۔ برو منی آیا، تو مات نہیں آ، برو۔ اما کو تیار بی بی۔ تیار باں۔ آ، کمو تیار، کمو سرکی بجا، کمو بلوشن بجا۔ مارے سرمگ چما کنا موضوع جانا بس۔ کمو بلوشن بجا، کمو بیروانا گشین۔ لوشن بجا۔ لوشن بجا۔ لوشن انا بلوشن، ماما گدوشی لوشن بجا۔ میرے تیار بھی ماں۔ ہیلو گائز، متی ماتے گنا پیدا کے گڑا غریب شاہ۔ سو، امر ہوئے نا؟ آؤ بیرے۔ چلو صحیح۔ گائز، ماما بھی پیدا کے صحیح ہے۔ گائز، ما پیدا کے غریب شاہ بھائی دنیا ہے، تاکہ اودا بھی بھی۔ غریب شاہ، جھٹ پٹ، لی مارکیٹ منی فیورٹ مارکیٹ ہے۔ ما رمضان میں جب تک غریب شاہ چکرے نہ جنا، لی مارکیٹ نہ روا، جھٹ پٹ نہ روا، منا لگی پورا عید ہی نہیں۔ مارکیٹ تو رو گڑا کون واسطہ ہے؟ جھٹ پٹ چیز طرح وا۔ ہاں؟ جھٹ پٹ چیز طرح وا۔ نقلی ٹلنگ ٹلانگ۔ So guys, I am going. وتی خیالا بکنی، اللہ حافظ۔